ڈپٹی کنٹرولر علامہ اقبال یونیورسٹی ایں۔ و ایس پی او ہم کار کتا و لٹریچر، ادب و زبان ہم آئی حب و واہگ استیں۔ بلوچی ءَ پی ایچ ڈی ہم کتگے، گڈی مرحلہ ایں۔ تو آئی ءَ زبان و ادب ءِ شوق و آگے استیں، ریڈیو ءَ ہم کار کتا، میڈیا ہم تعلق انت۔ تو مزن یک تجربہ ءِ این جی اوز ہم بوتا۔ تو ما ورنا ءَ نزدیک ءَ دیستگاں، انٹریکشن بوتا۔ تو تنویر ودار ءَ ما گیشیں جست کنیں۔ صرف ذرا دگہ ورنائیں جنکے گوں ما ساڑی انت کہ آئی ءِ تعلق چہ صحبت پور ءَ ایں، کنول بلوچ۔ کنول بلوچ، وش اتکے مراگش ءَ۔ شکریہ۔ طبیعت جوڑیں؟ شکریہ۔ ٹھیک ٹھاک۔ کنول وت لیبی ئے، کرکٹ ءِ لیب کاں، او پولیٹیکنیک ءَ ڈپلوما کنگ ءَ، آئی ٹی ءَ۔ تو یک جوانیں گپے کہ انچیں ایریا ءَ چہ تعلق ایں، تعلیمی پسماندگی استیں۔ پدا آودے جنکے لیب و گوازی ءَ و کرکٹ ءَ وتر دیما ءَ و مروچی میڈیا نشتہ مئے دیما، تو لازم علاقہ واسطہ یک وشیں حالے کہ مئے ایدگہ جنک ءَ اودے ہم ترقی و دیمروی بکناں۔ تو ما کنول ءَ ہم گیشیں جست کنیں۔ بندات ءَ واجہ تئی نیمگ ءَ رویں تنویر صاحب، یوتھ چچو طاقتوریں طبقہ ءِ کمیونٹی ءِ، یا ورناہانی طاقت و ارزشت ءِ بابت ءَ مارا سرپدی بدے۔ جی ڈاکٹر صاحب، انچو کہ تو بنداتی حوالہ ءَ گوشتگ کہ یوتھ کجام یک قوم اور یک راج ءِ کہ استے باندات ءِ مانزمان بیت۔ ما ہم گوں ہمے گپ ءَ اتفاق کناں۔ یوتھ ءِ طاقت باز ایں۔ ما وتی وطن، پدا دومی وتی بلوچستان صوبہ ءِ پرسپیکٹیو اگاں بچاراں، ادا مئے ورناہانی کچ و کساس یک اندازے حساب ءَ 60 درصد ورنا ہاں۔ ایون you N D P ءِ یک اعداد و شمارے آئی حساب ءَ 63، 63 درصد کہ استے ورنا ہاں۔ تو نوں بچار تئی آبادی ءِ نیما چہ گیش کہ استیں آ ورنانی سرا مشتمل ایں۔ کساس 15 سال ءَ چہ بگیر تاں 29 سال یا 30 سال ءَ آہانی عمر ایں۔ تو ہمے ورناہاں کہ باندا مختلفیں ذمہ داریانی واہند باں، آ پدا کہ استے وتی قوم، وتی راج ءَ را کہ استے دیما براں و دیمروی دیانتیں۔ تو نوں اے حوالہ ءَ ورناہانی طاقت، ورناہانی ارزشت، ورناہانی کرد کجام یک راجے ءِ، کجام یک سوسائٹی ءِ توکا باز ضروری ایں، باز المی ایں۔ باز المی۔ لازمی ورناہانی ارزشت و اہمیت ءَ کس فراموش نہ کن۔ مات و پت ءِ مستقبل آئی ءِ چکاں، زہگاں، زہگانی ایجوکیشن بی، زہگانی تربیت بی، زہگانی ہیلکاری بی، زہگانی جوانیں صحت بی، تو لازم آ فیملی واسطہ، آ مات و پت واسطہ یک مزنیں طاقتے ایں۔ بلے ہمے ورنا جنک ءِ دروشم ءَ، بچک ءِ دروشم ءَ بدیں راہ ءَ رہادگ باں یا دگہ سلکاری ءَ ہوار باں یا نشہ ءَ چہ آماچ باں، او تو لازم آئی ءِ اثرات آ ورنا ہم رسیت، بلے آئی ءِ ہمراہی آئی ءِ فیملی ءَ رسیت، آئی ءِ میتگ ءِ مردماں رسیت، آئی ءِ سیاد و وارثاں رسیت۔ تو لازم نوجوانانی مستقبل المی، پرچہ کہ آ آؤکیں بانداتاں، چو کہ واجہ تنویر ءَ گپ جا، تو آئی ءِ دیمروی واسطہ، آئی ءِ تعلیم، اولی ذمہ داری سرکار ءِ کہ آ ایجوکیشن ءِ حوالہ ءَ، تعلیمی ادارہ ءَ بجٹ سازی بکاں، یوتھ ءَ دیما ببا۔ بلے دومی ایش کہ مات و پت ءِ مستریں ذمہ داری کہ آ چک ءِ اثرات، آ بدیں اثرات باں یا جوانیں اثرات باں، آ ڈائریکٹ آئی ءِ مات پت ءَ چہ اثرمند باں۔ تو اے المی ایں کہ مردم وتی چکانی بابت ءَ بجیڑی، آنی بارہ ءَ فکر بہ بکن۔ تو ما کنول ءَ جوائیں۔ کنول تو لیب گوازی ءِ نیمگ ءَ چے وڑا ترا شوق بوت؟ تو پرچہ کہ کرکٹ لیب کنے او ایوب اسٹیڈیم ءَ روئے، اود تئی ایکسرسائز باں او مسلسل، اے شوق چون بوت؟ جی۔ سر، منا گوازی ءِ شوق ہمنگا بیتا کہ منی لوگ ءِ علاقہ سرا منی ابو ءَ منی چاچا ایشاں کلاں کرکٹ لیب کتا۔ گڑا منا دمیندا کرکٹ ءِ شوق بیتا کہ من تہ کہ کرکٹ ءَ کھناں۔ اور کہ گوشتے کہ زیفان کرکٹ ءَ نہ کھو سگگیں کہ یک تھا چھوکری ہے، منڈے ہے، تہ نہ کھو سگے۔ لیکن ما کرکٹ طرف اش ما گوشتا ما کس کاشے برداشت کر نہ کھناں اور ما کرکٹ کھناں۔ تو ہمیں دش ما کرکٹ کھدا، ہمیں ناکو زاتک زاں، ہمیں برا زاں، ہمیں چاچانی بچ زاں۔ تو ہما کلاں پجی ما کرکٹ کھدا، تو منا یک جوان ایکٹیویٹی مانختا، تو کرکٹ، تو ہمیں وجہ اش ما کرکٹ ایز اے ما پروفیشنل مشا ما زیرا۔ ہاں، زورگا ہے۔ جی ہاں۔ جوانیں چیزے یک جذبہ ہے۔ پچا شرفداریں اشکنوکاں چونکہ شوق، حب، فطری چیزے، ہر مردم ءَ وتی حساب ءَ شوق و حب است ایں۔ اور پروفیشنل چیزے نیمگا آہگ ہم جوانیں چیزے، باید اے حوالہ معاملات بگیشاں۔ دومی، تنویر صاحب، بچا، قدرت ہر انسانا جدائیں صلاحیت داتا، مطلب یک فطری لائقی ہستے۔ بلے پیش زمانہ ہمیں بوتا کہ مات پتانی زور بوتا کہ چک ڈاکٹر بی، انجینئر بی، و دگہ شوقاں نیستا۔ بلے مرچی ایشاں کہ کنول مئے دیما ایں کہ آئی مات پتاں اجازت داتا کہ ترا اگر کرکٹ شوق ایں تو ایوب اسٹیڈیم ءَ وتی پریکٹس ءَ بکن یا کرکٹ ءَ بکن۔ مطلب اے یک جوانیں چیزے کہ مرچی مئے معاشرہ ءِ توکا فیلڈ ہم پراہ و شایگان بوتگاں، بلے مات پتے ہیں اجازت و سکین ہم ہستیں۔ تو پرچہ کہ یک مردمے وتی فطری شوق ءِ مطابق کارے بکن، آ زیادہ سوبمند بی، کامیاب بی۔ زور ءِ سرا بی، آئی اثر نقصان بی۔ اے بابت ءَ چی گوشے تو؟ ہاں، بالکل تو صحیح گوشے، پرچا کہ یک اسٹیریوٹائپ مائنڈ ءِ مئے سوسائٹی ءِ توکا ہستیں۔ ما آئی ءَ را اے گوشت کت کناں کہ یک قدامت پسندی کہ بھئی یک جنکوئی ءَ را صرف اور صرف ڈاکٹرز بوگی ایں، یا کہ آئی ءَ را ہستیں صرف ٹیچر بوگی ایں۔ اور اے دگہ کہ ہستیں زندمان ءِ تک و پہنات پرائی ءَ درست بند آں۔ تو اے مائنڈ، اے سوچ، اے پگر مارا ختم کنگی ایں۔ پرچا بیسیکلی اگر تو مزید ایشی ءَ را تو ڈائسیکٹ بکنے، بچارے، ایشی ءِ رگ و ریشگ روانتے، ما یک ٹرم استعمال کناں سوشل ڈیولپمنٹ سیکٹر ءَ کہ جینڈر انیکولیٹی، صنفی نابرابری ما گوشانی نا۔ مطلب کہ آئی توکا معاشرتی قدغن باں، معاشرتی قید و بند باں کہ مردیں چکے چی بکاں یا جنین زاگی چی بکاں، جنین زاگی چی مکاں و مردیں چکے چی بکاں۔ تو اے وڑیں کسیں قدغن لگ انت۔ تو ایشی واسطہ مستریں ضرورت اے مارا کنگی کہ اے رجحان ءِ کسیں مارا حوصلہ شکنی کنگی۔ مرچیگیں دورا اے مئے جنکوئے نشتگ، کنولیں مئے کرا ماشاءاللہ وت گوشگا انت کہ کرکٹ ءِ فیلڈ ءَ اتکا گوازی ءَ گا۔ صحبت پور وڑیں جاگہ ءَ بلوچستان ءَ آ یک رول ماڈلے پہ یوتھساں، پہ گونڈواں یک شرے ہبرے۔ یا دومی گپ من ترا گو کہ اسٹیریوٹائپ ہما مائنڈ یا ہما مائنڈ سیٹ اپ ایں، آئی ختم کنگ۔ انو بھی ما بچاریں کہ سی ایس ایس ءِ لاسٹ ایگزامینیشن بوتگاں، مئے بلوچستان ءِ توکا، خاص کر مئے وتی جندے ہند و علاقہانی توکا فیمیلانی یک شریں نمائندگی بوتا، نہ صرف آواں کہ استیں پورے پاکستان ءِ سطح کمپٹیشن کتا۔ پاکستان ءِ میرٹ۔ جی، بلکہ میرٹ ءِ سطح آتکگاں۔ اور اگر تو بچار من کریکٹ کت کنے، غالباً انوگیں کہ ایگزام بوتگاں، 10 کہ استیں سیٹس چہ بلوچستان ءَ بوتگاں، مئے بلوچستان ءَ چہ۔ اے ہمے یوتھ ءَ وانگا ہاں، وتی کہ استیں تیاری ءَ کنگا ہاں، اور ہمے روایتی فیلڈ کہ استاں، زندمان ءِ کہ تک و پہنات روایتی کہ آہاں ایشاناں پروش داتا و اے خولا چہ درتکگاں ڈنا شتگاں۔ تو اے ضروری ایں پدا ایشانی واسطہ کہ استیں یقیناً والدینانی کہ استیں سر و سوج، والدینانی کہ استیں مات و پتانی کہ استیں دزبڈی، آنی سرا کہ استیں شفقت، آنی کہ استیں دلبڈی لازمی ایں۔ تو اے چیز بہ باں، یقیناً مئے بلوچستان ءِ یوتھ چہ کسا کم نہ آں۔ آ مئے فیمیل بہ باں یا مئے میل بہ باں۔ آواں وترا پروف کتو، انگا پروف کنگا۔ باز جوان۔ لازمی ورناہانی توکا طاقت است، ورناہاں قدرت ءَ صلاحیت داتا، بلے شرط اش انت کہ سرکار نیمگا یا السی نیمگا آئی ءِ دلبڈی کنگ بی، آئی ءِ دیمروی کنگ بی، تو اے بابت ءَ الما مارا جیڑگی ایں۔ شرپداراں، مئے موضوع سرحال بلوچستان ءِ ورناہانی بابت ءَ انت کہ ما واجہ تنویر ودار و کنول نشتہ کہ کنول یک ورنائیں جنکی کہ لیب و گوازی و خاص کر صحبت پور آئی ءِ تعلق ایں۔ لیب و سک باز ایں، مطلب بیڈمنٹن بی، کرکٹ، والی بال، مختلفیں لیب ایں۔ بلے لہتے مردم مختلفیں شوق بی لیب ایں۔ نوں ما کنول ءَ جست کنیں کہ کنول ءَ کرکٹ پرچا گچین کتا؟ تو اے بابت ءَ مردم کرکٹ لیب چیا کنگا ئے؟ کہ ہمے واسطہ تو شے کرکٹ انٹرنیشنل سطح بلائیں لیب ایں کہ ما اود نام پیدا کناں یا کہ ترا اے لیب توکا یک انٹرسٹ شوق ترا بوتا؟ سر، منا یک شوق بیتا کہ ما کرکٹ کناں اور مئے علاقہ ہم کرکٹ ءِ رجحان باز ایں۔ دومی گیم اکر باز نین۔ مئے مطلب کسانی اش ما مزن بیدا، ما صرف کرکٹ دیدا۔ دومی ما ہچ نہ دیدا کہ دومی گیم مئے علاقہ بیگیں یا چے، مئے علاقہ کرکٹ ءِ رجحان باز ہیں۔ چو ہمے واسطہ اثر زرتا تو۔ جی ہو۔ اور مئی ودی ابا مرحوم ءِ خواہش ہے کہ ما یک کرکٹرے بیاں، ہمائی گوشتا کہ تھا مئی واسطے یک بچے ہے، جنکے نے ہے کہ ہاں۔ ہو، تھا یک بچے ہے، تھا درکو درا، تھا ودی تئی ہرچی تھا انٹیلیجنٹ، تئی مطلب کانفیڈنس ہستی، تھا ودی درا بر ظاہر کھان۔ ہاں۔ تو ما در کتگاں کرکٹ ءَ، ما سری چکر ءَ ما آختگاں، منا ہچ سما نیا کہ چے ڈولا بی، چے ڈولا نہ بی۔ تو مئی رشتہ داراں ما گوشتا، مئی پجی کس نہ آختگا۔ ما اکیلے شداں اسٹیڈیم اندرا، ما اسٹیڈیم ءَ پدی کوچ ءَ ٹوک کھگوں، چے کھگوں۔ تو مئی ماما ندیم ہمشی مئی باز سپورٹ کھدا۔ مئی سامان منار نیدا، ہما منار دادا تھی۔ مطلب منار کرکٹ ءِ ہمیں دک منا شوق بیدا، مئی ابو ءَ باز مئی سپورٹ کھدا، گوشتی کہ تا ہر شے کن، لیکن تا پڑھ یا چے کن، تا کرکٹ ءَ لازمی کن۔ ما یک دکے ءَ ما اسکول ءَ روگاں، صبح ٹائم ءَ کالج ءَ روگاں، سیکنڈ ٹائم ءَ ما کرکٹ ءَ ہم روگاں۔ کرکٹ ءَ ودی دیما دیگاں اور ما پڑھائی ءَ ودی دیما دیگاں۔ باز جوان۔ لازمی وتی شوق و حب مطابق وتی دیمروی کنگ المی۔ شرفدار، ما ہمے وڑا گپ و مجلس کنگا ایں۔ یوتھ ایجوکیشن ادارہ بہ باں، تعلیمی ادارہ ہم اہم ایں۔ اور تنویر صاحب، تئی تعلق یک انٹرنیشنل یک یونیورسٹی ایں، علامہ اقبال اوپن یونیورسٹی کہ دنیا ءِ منتیں یونیورسٹی کہ دنیا ءِ تہا یہ برانچ استاں، پدا ڈسٹنس ایجوکیشن دا۔ او لازم مھلوک ہم چارگ لوٹی کہ علامہ اقبال یونیورسٹی ءِ تو ڈپٹی کنٹرولر ئے یا انچو وقت ءَ کار کنگ ءَ ئے، تو یونیورسٹی ءِ تعلیم ءِ ہما سر و سوجاں بکن تاکہ مئے ورنا اگاں بازینے سرکاری ملازم ایں یا پرائیویٹ کار کن، بلے ڈسٹنس ایجوکیشن ذریعہ تعلیم حاصل کن، یا کماشیں پیرے، مردے کماشے، آ ہم لوٹی کہ من ڈگری بگراں، یا جابے گپتی یا اوشی موتی کوالیفکیشن بڑھائیناں، بلے وھدے نے باقاعدہ کلاس گپت نہ کن۔ تو اے بابت ءَ مارا سرپد دے۔ اے حوالہ ءَ من گپ کناں، بلے ہمیشی چہ ہمگرنچیں دگہ یک گپے ہستیں، ڈاکٹر صاحب، کہ انفارمیشن بوگ لازمی ہے۔ لازمی ہے۔ اور صحیح انفارمیشن بوگ، معلومداری ہے۔ تو بچہ ما، مئے گپے کہ ہستیں بنگپ بلوچستان ءِ یوتھ ہے، بلوچستان ءِ ورنا ہے۔ تو اے درچہ ما بچاراں کہ مئے صوبہ ءِ تہا کہ ہستے کجام کجام اپرچونٹی پہ ورناہاں ہستاں۔ اے معلومداری نے بوگ، ایشان چی رسائی حاصل کنگ لازمی ہے۔ مثلاً بلوچستان ءِ تو پژدرا بچارے، حکومتی سطح باز یوتھانی واسطہ کار کنگ بوگا ہیں۔ چوش کہ بلوچستان توکا بلوچستان ءِ یوتھ پالیسی 2025 جوڑ بوتا۔ آئی توکا مختلفیں اسکالرشپس آں، ٹریننگز آں پہ گونڈوانی واسطہ۔ ہمے حسابا کہ ہستیں پہ زالبولانی I T ٹریننگانی واسطہ کساس 50% کہ ہستیں کوٹا پہ فیمیل آں گیشینگ بوتا، ہمے یوتھ پالیسی ءِ تحت۔ تو ما ہمے پالیسی ءَ را بواناں، بچاراں اور ہمے پالیسی ءِ حوالہ ءَ کہ ہستیں مختلفیں پدا ادارہ ہستاں، ہمے ٹریننگز آں یا ہمے اسکالرشپس آنی کہ ہستیں جارا جناں، ہماہاں حاصل بکناں۔ اے معلومداری بوگ لازمی ہے۔ ایشی ءَ چہ علاوہ بچاراں بلوچستان ءِ پرسپیکٹیو ءَ کہ CM Youth Skills Development and Overseas Employment Program۔ ایشی ءِ تحت کساس 30,000 ورناہاناں کہ ہستیں اسکلز آنی ڈیولپمنٹ دیگ ءِ پروگرام ءَ و آہاناں پد در ملکاں ملازمت دیگ ءِ کہ ہستیں پروگرام ہمیشی توکا شامل ہیں۔ تنے وقتی کساس ہمیں 30,000 کہ ٹارگیٹڈ یوتھس ہستاں، شن توکا 6,000 کہ ہستیں ڈنا برگ بوتگ اور آن مختلفیں ٹریننگ اور اے موقع و اپرچونٹی دیگ بوتگاں۔ اے وتی جندے مئے صوبہ ءِ جندے اپرچونٹی آں حکومتی سطح ءَ۔ دومی ایش انت کہ زوت انوں لانچ بوتگیں یک پروگرامے، رائز پروگرام، آئی حوالہ کہ ہستے مئے ساؤتھ بلوچستان ءِ سہا، چوشکہ اودا زرباری پہنادا مئے شش ڈسٹرکٹ ہوار گیجگ بوتگاں۔ مکران ءِ سے ڈسٹرکٹ، چوشکہ کیچ، پنجگور، گوادر، پدا اے دیما کہ ہستے خاران، واشک اور کہ ہستے آواران گوناں۔ تو اے حوالہ رائز پروگرام ءِ تحت ہم پہ ورنا یک مزنیں اپرچونٹی و موہ ما گنداں۔ آنی چی حوالہ؟ آہانی کہ ہستے کیپسٹی بلڈنگ ءِ حوالہ، آہانی کہ استیں اسکلز ڈیولپمنٹ ءِ حوالہ، ایون کہ استیں گونڈیں گونڈیں پروجیکٹسانی ذریعہ، انٹرپرینورشپ ءِ ذریعہ آہانا کہ استیں ہمیں مالیاتی کمک اور کہ استیں مدد دیگ۔ ایشی چہ علاوہ ما بچاراں مئے گورنمنٹ ءِ نیمگا کہ استیں بلوچستان توکا اپرچونٹی پہ یوتھ ءَ بیف، بلوچستان انڈاؤنمنٹ کہ استیں فنڈ ءِ تحت کہ استیں مختلف اسکالرشپس استاں۔ انچو بے نظیر بھٹو اسکالرشپس استیں، آئی ءِ توکا تقریباً 200 ءَ چہ برز اسکالرشپ پہ مئے بلوچستان ءِ ورناہاں کہ استیں گیشینگ بوتگاں۔ ما اشانا ایکسپلور کت کناں۔ نوں ضرورت اے گپ ءِ گیں کہ مارا ہما شوق، ہما ہمت، ہما معلومداری بہ بن نا۔ نوں ما اے چیزا را صرف بزوراں بننداں کہ بھئی، بلے نوں ڈیجیٹل دور ایں، جی ہو۔ بعدیں موبائل دور ایں، مردم بعدیں اسکالرشپ آکا بوں سرپد تو، بوں۔ تو شریں گپے جوشے، ما انو وتی موبائل مارا گون ایں۔ موبائل پہ درساں ایکول اپرچونٹی ایں، برابر موہ درسانا دیگا ایں۔ ہمیں گوگل ایں تو ادا اگا چیزے سرچ کنے، کسے در ملکا بھی نشتا، آ گوگل اچ بھی ہمائی چیز کنتے۔ البتہ لہتیں بعض وقت ایشوز ہستاں کہ ہستیں کنیکٹیویٹی ہے یا کہ ڈیٹا ہے یا یہ ہستاں، بلے بائی اینڈ لارج ما بچاراں کہ ہستیں یک اوپن اپرچونٹی ہے۔ تو آئی ءَ چہ ما ڈیجیٹل ءَ چچو فائدہ چست بلے فائدہ چست کنگ ضروری ہے۔ جی، ضروری ہے۔ نوں پدا مرچی اے آئی ءِ دور ایں، آرٹیفیشل انٹیلیجنس ءِ دور ایں، تو ما گیشا چہ گیش بایدیں گونڈوانا اے کہ استیں روایتی فیلڈ استاں زندمان ءِ، ایشاں چہ ما دور بکناں، ڈیجیٹائزیشن اور آرٹیفیشل انٹیلیجنس ءِ نیمگا بیاراں۔ چوشکہ مختلفیں پروجیکٹس چلگا ہاں ادا پرائیویٹ سیکٹر ءَ، گورنمنٹ ءِ سطح ءَ، گوں اشتراک ءَ گوں اردو اے آئی پروجیکٹ چلگا ایں، پروگرام چلگا ایں، یا کہ یونیورسٹی و ادارانی توکا ما خاص کر بلوچستان ءَ بچاراں، مکران ءِ توکا سے یونیورسٹیاں، تربت یونیورسٹی، مکران یونیورسٹی پنجگور ایں، ہمے حساب ءَ گوادر یونیورسٹی ایں، اور ادا کہ استیں مئے بلوچستان یونیورسٹی یا اے دگہ مئے مختلفیں ضلعانی توکا ہستاں۔ اے درا اپرچونٹی ما بایدیں کہ استیں نوکیں تئی مقصد چے کہ مردم معلومات ہوں بکن اور موقعاں چہ فائدہ چست بکن۔ ایگزیکٹلی۔ باز جوان۔ ما ترا گیشیں جست کنیں، ما ترا بلے علامہ اقبال اوپن یونیورسٹی جست کو تو جواب دے نہیں، بلے آئی دگہ سوال ہے۔ جی۔ ما آئی بنیاد گوشیں کہ تو یک ادارے توکا ماشاءاللہ گون ہے گون، تاکہ مہلوک ءَ بزاں کہ ڈسٹنس ایجوکیشن چہ حساب ہیں، آئی کسان انٹروڈکشن اگاں بوتیں شرترا، بلے ما ترا دومی جستا کنیں۔ شرپدار لازم ما تنور بدارے گپا ما سیکنڈ کناں کہ موقع، یک معلومات لازم ہے۔ معلومات کوارسی مرچی ڈیجیٹل دور ہے، مرچی ہر چیز تی موبائل آئیں، یوٹیوب، گوگل، اے آئی، مختلف ذریعہ تو معلومات گپت کنے۔ بلے شرط اش کہ تئی نیت بہ بی کہ من بزاناں۔ اے درائیں اسکالرشپ باز مردم نہ زان، کدی اسٹارٹ بوتگاں، کدی بندات بوتگاں، رہبند چون ایں، اپلائی کنگ ءِ طریقہ چون ایں، بلے اے لازم مردم اشانی نیمگا رو ءُ اشانی بارہ زان۔ تو اے یک بنیادی چیزے۔ پدا موقع چہ اویل کنگ یا موقع چہ فائدہ چست کنگ، آ پدا دومی اسٹیپ ایں، اول و معلومات ایں۔ تو باید انسانی ڈیجیٹل دور ءَ فائدہ چست بکن، موقعاں چہ ہر جاگہ نشتہ، مردم گیشتر جاگہ نیٹ ہستیں، تو اے معلومات الما کنگی ایں۔ و ہمے وڑا کمل تئی علاقہ صحبت پور ایں، تو لازم صحبت پور ءَ ما و سرپد نہ ایں، تو ہمودا نشتگ ئے، تو رستگ ئے، اے عمر ءَ سر بوتے، اودا ایجوکیشن ءِ و خاص کر جنکانی تعلیم ءِ چونیں صورتحال ایں، اودا شمئے دزگوہار استاں وانگا ہاں، یا شما اتکے کوئٹہ نشتگ ئے، و ہر حال اودا چونیں معاملات ایں؟ سر، اوورآل بلوچستان ءِ تعلیم پسماندہ تو صحبت پور ڈولیں علاقہ ہم سر اکر تعلیم باز جوان نین۔ سر، نہ ہمودا جوانیں کالج این، نہ ہمودا جوانیں اسکول این۔